خیبر پختونخوا ءِ دمگ لکی مروت ءَ بارودی سرنگ تراک ءَ چہ شہید بوتگیں فوجی اہلکارانی نماز جنازہ ادا کنگ بیتگ۔ کیپٹن الیاس فراز ءِ کل ءُ کسارت ءِ واستہ آئی ءِ بنکی دمگ چونی ءَ سر کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ مزن وزیر شہباز شریف ءُ اے دگہ عسکری حکام ہوار بیتگاں۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءَ کیپٹن فراز الیاس شہید اہلکار ءِ کہول ءَ گوں گند ءُ نند کتگ ءُ بژن ہم درشان کتگ۔ مزن وزیر ءَ آئی ءِ جنازہ ءَ کوپگ ہم داتگ ءُ آئی ءِ کوچگی دمگ شہید الیاس فراز ءِ نام ءَ چہ منسوب کتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ لکی مروت ءَ بارودی سرنگ تراک ءَ چہ شہید بوتگیں فوجی اہلکارانی نماز جنازہ ادا کنگ بیتگ۔ کیپٹن الیاس فراز ءِ کل ءُ کسارت ءِ واستہ آئی ءِ بنکی دمگ چونی ءَ سر کنگ بیتگ۔ نماز جنازہ ءَ مزن وزیر شہباز شریف ءُ اے دگہ عسکری حکام ہوار بیتگاں۔ دومی نیمگ ءَ مزن وزیر شہباز شریف ءَ کیپٹن فراز الیاس شہید اہلکار ءِ کہول ءَ گوں گند ءُ نند کتگ ءُ بژن ہم درشان کتگ۔ مزن وزیر ءَ آئی ءِ جنازہ ءَ کوپگ ہم داتگ ءُ آئی ءِ کوچگی دمگ شہید الیاس فراز ءِ نام ءَ چہ منسوب کتگ۔